ٻڌ ۾ جهڙي تون. واه واه. ناظرين عزيز جي شاعريء جي دوران مون سوچيو پئي ته ڏک جڏهن ذات جي نفي ڪرڻ تي مجبور ڪندا آهن ته فن اسبات جي روشنيء ۾ ڍلجي ويندو آهي ۽ نوجوان نسل وٽ اها ئي روشني آهي. روشنيء جا ڪي ڪرڻا، ڪي رنگ بخشڻ مهراڻيء جي شاعريء جي روپ ۾ اوهان جي آڏو. نظم آهي، عنوان اٿس سوال. هي ماڻهوء جو جيون ڇاهي؟ هي ماڻهوء جو جيون ڇاهي؟ ڄڻ ڪا ڦاٽل پوتي آهي، جنهن جي ڌاڳي ڌاڳي پويل پل پل ڪو پيڙاء لڳي ٿو، ڄڻ ڪو گهرو گهاء لڳي ٿو. هي ماڻهوء جو من به ڇاهي؟ هي ماڻهوء جو من به ڇاهي، ساري ڌرتيء جي دونهين کي پنهنجن ڳوڙهن ۾ ٿو ڳائي، ڪيڏا سور سمايا جنهن ۾ اڻ ڄاتا احوال جڙن ٿا، ڪيڏا پور سمايا جنهن ۾. هي ماڻهوء جو من به ڇاهي، ساري ڌرتيء جي دونهين کي پنهنجن ڳوڙهن ۾ ٿو ڳائي، ڪيڏا سور سمايا جنهن ۾ اڻ ڄاتا احوال جڙن ٿا، ڪيڏا پور سمايا جنهن ۾. هي ماڻهوء جو خواب به ڇاهي. هي ماڻهوء جو خواب به ڇاهي، جنهن جي نيا ڏور وڃي ٿي، اڻڄاتي ڪنهن ماڳ مٿي، توڻي چڪنا چور وڃي ٿي. هي ماڻهوء جو خواب به ڇاهي، جنهن جي نيا ڏور وڃي ٿي، اڻڄاتي ڪنهن ماڳ مٿي، توڻي چڪنا چور وڃي ٿي. هيٺ سمندر جهڙي ننڊ ۾ ڄڻ ته ستارن جيڏيون يادون جهرمر جهرمر لائين ٿيون، ڪنهن کان ڏور گذاريل راتيون ڪونجن جي ڪرلائين ٿيون. هيٺ سمندر جهڙي ننڊ ۾ ڄڻ ته ستارن جيڏيون يادون جهرمر جهرمر لائين ٿيون، ڪنهن کان ڏور گذاريل راتيون ڪونجن جي ڪرلائين ٿيون. هي ماڻهو جو پيار به ڇاهي؟ هي ماڻهوء جو پيار به ڇاهي، جنهن جي ڪائي جيت به ناهي، جنهن وٽ ڪائي مات به ناهي. جنهن وٽ ڪائي جيت به ناهي، جنهن وٽ ڪائي مات به ناهي، جنهن جي رستي رستي تي ڪو ريتن جو آڙاهه ٻري ٿو، جنهن وٽ ڪوئي صبح به ناهي، جنهن وٽ ڪائي شام به ناهي، جنهن جو انت نه ڪوئي پار، جنهن ۾ سڏڪن جو سنسار. جنهن جو انت نه ڪوئي پار، جنهن ۾ سڏڪن جو سنسار. هي ماڻهوء جو سال به ڇاهي؟ هي ماڻهوء جو سال به ڇاهي، جنهن جي موٽ ملڻ لئه ماڻهو صدين جا سنگرام ڏسي ٿو، پٿر جا الزام ڏسي ٿو. هي ماڻهوء جو سال به ڇاهي، جنهن جي موٽ ملڻ جي لاء صدين جا سنگرام ڏسي ٿو، پٿر جا الزام ڏسي ٿو، ڳولا جي مندر ۾ ويهي پنهنجي اندر رام ڏسي ٿو. هي ماڻهوء جو ساهه به ڇاهي؟ هي ماڻهوء جو ساهه به ڇاهي، جنهن ۾ ڪو ويساهه به ناهي. هي ماڻهوء جو ساهه به ڇاهي، جنهن ۾ ڪو ويساهه به ناهي. پوء به جيئي ٿو، پوء به جيئي ٿو، پيڙائن جا پهرا ٽوڙي، پويان پنهنجا پير ڇڏي ٿو. پوء به جيئي ٿو، پوء به جيئي ٿو، پيڙائن جا پهرا ٽوڙي، پويان پنهنجا پير ڇڏي ٿو. جنهن جي سهپ سهارا ڏي ٿي، مايوسيء کي چارا ڏي ٿي. جنهن جي سهپ سهارا ڏي ٿي، مايوسيء کي چارا ڏي ٿي. پر هي ڳجهه ٻڌائي ڪير، روندن کي پرچائي ڪير، رستا جن مان ساهه ملي ٿو، جيئڻ جو ويساهه ملي ٿو، جيئڻ جو ويساهه. ناظرين خوبصورت جذبن جو هڪڙو نه کٽندڙ.